دا اسلام دا دفاع دا پارا او دا کفارو دا مقابلی دا پارا تیارے کول دا خپل وس مناسب پا ہر یو مسلمان بندی فرض دی اللہ تبارک و تعالی و سورة الانفال آیات نمبر 55 کی ذکر کی وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُمْ دا کفارو خلاف دا خپل وس مناسب دا خپل طاقت موافق تیاریو کئی تیاری دا پارا اسباب سری پکمو اسباب بندی منگا تیاریو کئی اللہ تبارک و تعالی فرمائی من قوت و رباط الخیل سامان دا جنگ تیار کئی او اسونا دا جنگ دا پارا تیار کئی اللہ تبارک و تعالی پدی آیات مبارکہ کی قوت عام لفظ ذکر کو پدی کی دی طرف تا اشارہ دا کہ دا ہر دور دا ہر زمانے دا ہر ملک دا ہر مقام دا ہر سے وصلہ جدا جدا بھی مختلف ہوئی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دور اسلحہ وصلہ آغا غشی تو روانی سیدی داغینا رستو دور دا ٹوپا پراغے دا تو پراغے نن سبا دور دا بمانو دے نن سبا دور دا مسائلو دے نن سبا دور دا جنگی جاسونو دے نن سبا دور دا جنگی کشتو او دا بیڑو دے اللہ تبارک و تعالی فرمائی پا ہر وقت کی پا ہر دور کی پا مسلمانان بندی دا کفار و خلاف او دا اسلام دا دفاع دا پارا دا خپل وس مناسب تیارے کول فرض دی نن سباہم پا مسلمانان بندی دا لازم دی فرض دی او ضروری دی کہ دیو دی تیار ہوسیگی دا کفارو دا مقابلی دا پارا ہر یو سبب دا اسبابو دا جنگنا اگر دی بالکل تیار ساتھی اے اللہ دا دی وجہ صدا جنگ ہو لارا غلے ندے دا جہاد وقف ندے دا کفارو خلاف دا جنگی دا وقف ندے اللہ تبارک و تعالی فرمائی ترہبون به عدو اللہ وعدوکم وآخرین من دونہم سکادہ اسباب تیار کئی ددی فائدہ دادا مقصد دادے چی بدی بندی با کفار او یریگی او آغا خلقم چی منافقین دی دا آغا دور سکائی من دونہم تاغین رستو را روان دور کی چکم کفار را روان دی آغا کفار بہم استاسو نوی ریگی پاغو بندی بروب او دبدبا قائم شی او دین اسلام دا با غالب شی کفر با مغلوب شی اللہ تبارک و تعالی دی ہر یو مسلمان لرا دا اسلام پا دفاع کی او دا کفار و خلاف دا خپل وس مناسب سیارے کو